بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خاتمة في السرقات الشعرية وما يتصل بها وغير ذلك دەيدۇ. بۇ بىر خاتىمىدۇر. يەنى تۈگەنچىسىدۇر. يەنى بۇ ئىلىم بەدىئىنىڭكى ئەڭ ئاخىرقى تۈگەنچىسى ۋە خاتىمە دەيدىغان ئىلىم بەدىئىنىڭكى ئىككى قىسىم بولىدۇ، يەنى مەنىۋى ۋە لەپزىي. مەنىۋى ۋە لەپزىي، مانا مۇشۇ تەرەپتە قانداق بولىدىغانلىقىنىڭ ئۈستىدە ئۇنى بىز دەرسىمىزنى تۈگەتتۇق ئەمدى. مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان، يەنى مۇشۇنىڭغا چېتىلىدىغان ئەڭ ئاخىرقى خۇلاسە يەنە بىر گەپ بار. بۇنى بۇنىڭكى ئەڭ ئاخىرىدا نېمە قىلىمىز دەيمىز. بۇ نېمىنىڭ ئۈستىدە دېسە، شېئىر ئوغرىلىرىنىڭكى ئۈستىدە. يەنى شېئىرنى ئوغرىلاشنىڭكى ئۈستىدە ۋە ئانداق بىر نېمىسىكى تۇتىشىدۇ بۇ، شۇ شېئىر ئوغرىلاشقا. شېئىر ئوغرىلاشقا نېمە قىلىدۇ؟ تۇتىشىدۇ. مەسىلەن، شېئىر ئوغرىلىدى دېگەن گەپكە ئەينى ئەمەس. ئۇنىڭغا ئوخشايدۇكى، مەسىلەن، ئۇ بىر ئادەمنىڭ شېئىرىسىنى بىر ئادەم ئالىدىغان، ئۇنىڭكى ئازراق بولسىمۇ ئۆزگەرتىپ، ئۇنىڭكى نېمىسىنى مۇنداق بىر ئالىدىغان، ياكى چېكىك بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ، بۇ ئادەم ما شېئىرىسىنى ئۈستىدە سەل ئۇنى ئىزاھلاپ قىلىدىغان. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختايمىز. توختىلىمىز. ۋە غەيرى زالىكە. ۋە مۇشۇنىڭدىن باشقىسىدا دەيدۇ ئەمدى. يەنى شېئىر ئوغرىلاش ۋە شېئىر ئوغرىلاشقا ئالاقىدار بولغان نەرسىدىن باشقىكى، مەسىلەن، گەپنى باشلىغان ۋاقتىمىزدا نېمە دەپ باشلاش كېرەك؟ تۈگىگەن ۋاقىت قانداق بولۇش كېرەك؟ تۈگىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى شېئىرنىڭكى ئۆزى دېگەنلىدەك، تۈگىگەن ۋاقىت قانداق بولۇش كېرەك دېگەنلىدەك مۇشۇنداق بىر نېمە بار، مانا بىر مەزمۇن بار. بىز بۇ خاتىمىنىڭ ئۈستىدە، مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختايمىز، توختىلىمىز دەيدۇ. يەنى دېمەك، خاتىمىنىڭكى ئۈستىدە ئۈچ خىل مەزمۇن باركەن. بىرسى شېئىر ئوغرىلاش. يەنى شېئىر ئوغرىلاش دېگەن گەپنىڭ ئۆزى تارىختىن بۇيان ھەممە يەردە بولىدىغان بىر ئىشكەن. بۇ شېئىر ئوغرىلاش دېگەن ئىلگەركى شائىرنىڭكى شېئىرىنى كېيىنكى ئادەم ياكى زامانىدا بىللە ياشىغان ئادەمنىڭكى ئۆزى يەنە بىر ئادەمنىڭكى شېئىرىنى مۇنداق ئوقۇپ ياكى ئۇقۇپ قالغان بولسا، ئۇنى ئوخشىتىپ، ۋاي بەك نېمىكەن دەپ ئۇنى ئوغرىلاپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشلار بۇ باركەن. مۇشۇنداق بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئىلىم بالاغەت ۋە ئىلىم بەدىئىي جەھەتتە بۇنى گۈزەل دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ قانداق بولسا ئۇ، مانا ئۇ مەردۇت. ئۇنى قانداق بولسا ئۇنى رەت قىلىمىز، ئۇنى شائىر ئەمەسكەن دەيمىز ۋە قانداق بولسا ئۇ مەقبۇل بولىدۇ. شۇنىڭدەك گەپ باشلىغان ۋاقتىمىزدا گەپنىڭ ئىچىدە، شېئىرنىڭ ئىچىدە يا گەپلەرنىڭ ئىچىدە ياكى باشقا بىر مۇھىم بىر ئادەمنىڭكى گېپى يا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم بولغان مۇپەككىر، مۇشۇنداق بىر ئادەملەرنىڭ سۆزىنى شېئىرغا ياكى سۆزگە قوشساق، ئۇ چاغدا قانداق قوشىمىز؟ قوشىمىز. مۇشۇنىڭ ئۈستىدە بولىدۇ. ئىككىنچىسى، گەپنى باشلىغان ۋاقتى قانداق باشلاش كېرەك؟ ئۇ ئاداب قانداق بولىدۇ؟ تۈگىگەن ۋاقتى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولىدىكەن. ئۈچ قىسىم بولىدىكەن. اتفاق القائلين إن كان في الغرض على العموم كالوصف بالشجاعة والسخاء فلا يعد سرقة لتقرره في العقول والعادات. دېگۈچىلەرنىڭكى ئىتتىپاقى، يەنى شېئىر دەيدىغان ۋە يازىدىغان، يەنى ئەدىب، يەنى يازغۇچىلارنىڭكى ۋە دېگۈچىلەرنىڭكى ئومۇمىيسىنىڭكى ئىتتىپاقى شۇ دەيدۇ. بىرلىككە كەلگەن مەسىلىسى. ئۇ قاۋۇ دېسە، ئەگەر بولسا، مانا بۇ ئىتتىپاق، مانا غەرەزدە ئومۇمغا بىنائەن بوپتۇ. مەسىلەن، ئۇ ھېلىقى ئىتتىپاق كېلىشنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى مەقسىتىنى دەيمەن دەپ، مۇشۇ ئومۇمىي خەلقنىڭكى ئۆزى، ئۇنى ئام خەلقنىڭ ئۆزى بىلىدىغان بىر شەكىلدە بۇ ئادەم بىر شېئىر تۈزەپتۇ يا بىر گەپنى قىپتۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ مەسىلەن، سۈپەتلىگەن ئوخشاش، مانا باتۇرلۇق بىلەن ۋە سېخىيلىق بىلەن. مانا سېخىيلىق بىلەن ئۇ نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ ئاشۇ سېخىيلىق بىلەن بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە قىپتۇ، ئۇنى سۈپەتلەپتۇ. مەسىلەن، ما ئادەم باتۇر دېگەنلىكنى بىلدۈرىدىغان، مانا ئومۇمىي خەلق بىلدۈرىدىغان بىر نېمە بار؟ سۈپەت بار. شۇ سۈپەت، شۇ سۆز، شۇ شەكىل ئارقىلىق بۇ ئادەم ئۇ گېپىنى شۇ دەپتۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى باتۇر ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە ھەممە ئادەمگە مەلۇم بولغان، يەنى مەخسۇس، يەنى ئەدەبىي شائىر، يازغۇچىلار ياكى بۇ يەنە مۇپەككىر ئادەمگە نېمە ئەمەس، ئۇ خاسچۇ ئەمەس. خاس ئەمەس بولغاندىكىن ھەممە ئادەم، يەنى بىر ئادەمنىڭ باتۇر ئىكەنلىكىنى مەن يولۋاسقا نېمە قىلىدۇ؟ ئوخشىتىدۇ. ئوخشىتىش ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنى ئومۇميۈزلۈك بىلىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ئادەم بەك بېخىل ئادەم، نېمە، بەك قولى ئوچۇق ئادەم دېگەنلىكنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ئادەم نېمە قىلىدىغان گەپ ئۇنى، يەنى شۇ قولى ئوچۇق دېگەن ئاشۇ سۈپەتنىڭكى ئۆزىدە ئۇنى بىر ئادەمنى، ۋاي، بەك قولى ئوچۇق دېگەننى بىر سۈپەت، سېخىيلىق نېمە قىلغان گەپ، ئۇنى سۈپەتلەپچۇ نېمە قىلغان گەپ، ئۇنى ئوخشىتىدىغان گەپ. ئوخشىتىپ، ما ئادەم دېگەن نېمە ئۇ؟ دېڭىز دەيدىغان گەپ. ما ئادەم دېگەن كان دەيدىغان گەپ. دېگەندىكىن، ئۇ چاغدا نېمە دېمەكچى؟ دېڭىز كان دېگەندە، ھەممە ئادەم بۇ يەردە ما ئادەم بەك نېمە، قول ئوچۇق، يەنى تۈگىمەيدىغان ئادەم بۇ. تۆكۈلۈپ تۇرىدىغان ئادەم دېگەن، مۇشۇنى ئومۇم خەلق بىلىدۇ بۇنى. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغىمىزدا بۇنداق بىر شېئىرنىڭ ئۆزىنى نېمە دەپ سانالمايدۇ؟ ئوغرىلاش دەپچۇ سانالمايدۇ. نېمىشقا؟ شۇ سۈپەت، شۇ مەنانىڭكى ئۆزىنى ئورۇن ئالغانلىق جەھەتتە كىشىلەرنىڭ ئەقىللىرىدا. يەنى پۈتۈن ئىنسانلارنىڭكى، يەنى مۇئەييەن يازغۇچى ياكى مۇپەككىر ياكى ئالاھىدە ئوقۇغان ئادەمنىڭكى ئەمەس. پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى ئەقلىدە نېمە ئورۇن ئېلىپ كەتكەن؟ ئۇ نېمە قىلىپ كەتكەن؟ ئورۇن ئېلىپ كەتكەن. ھەم شۇنىڭدەك مانا ئادەتلەردە، يەنى ئۆرپ-ئادەتتىمۇ ھەممە ئادەم نېمە قىلىدۇ بۇنى؟ بۇنى بىلىپ كېتىدۇ. بىلىپ كېتىش مۇشۇ ئورۇن ئالغانلىقى ئۈچۈن شۇ بۇ نېمە قىلدى ئۇنى؟ ۋاي، ئا ئادەم ما باتۇرنى ئوخشىتىپتا، مانا يولۋاسقا ئوخشىتىپتىكەن. ياكى ئېيىققا ئوخشىتىپتىكەن. ياكى ھازىرقى دەۋردەك رامبوغا ئوخشىتىپتىكەن دېگەنلىدەك. بۇنداق گەپنى ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئاپىرىپ بىر ئادەم مۇشۇنى بىلدۈرۈشتە، مۇشۇنى ئوخشاتقان بولسا، ۋاي، ئانىدا ئوغرىلىۋەپتۇ دېمەيمىز. چۈنكى نېمە، ھەممە ئادەمنىڭ ئورتاق نېمىسى بۇ، پايدىلىنىدىغان بىر نەرسە دەيدۇ. ۋە ئەگەر بولسا بۇ ئىتتىپاق مانا دالالەتنىڭكى يولىدا بولسا، يەنى دالالەتنىڭ نېمىسىدە، تەرىپىدە بولغان بولسا، يەنى ئەگەر شۇ ئىتتىپاق كېلىش، يەنى ئا دېگەن ئادەم ئىككىنچى ئادەمنىڭكى دەيلى، شۇنىڭكى ئىككىنچى قېتىم شېئىر ئوقۇغان ئادەمنىڭكى سۆزى شۇ بىر مەزمۇننى بىلدۈرۈشتە، بىر گېپىنىڭكى بىر مەزمۇننى بىلدۈرۈشتە بۇ تەرەپتە بولغان بولسا، مانا، ئۇ نېمە؟ ئىلىم بايان. ئىلىم باياننى كەلتۈرۈش ئارقىلىق، چۈنكى يا تەشبىھ قىپتۇ، ياكى بولمىسا ئىستىئارە يا كىنايە قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزى، چۈنكى بۇ ئەقلىي بىر گەپ. ئۇنى جىق ئادەم نېمە قىلمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىكىن ئۇ چاغدا لازىم زىكىر مەلزۇمنى مانا ئوخشىتىپ، مانا قىلدىم، مانا كىنايە قىلدىم، مانا ئىستىئارە قىلدىم، مۇشەببەھنى چۈشۈرۈپ، مۇشەببەھنى زىكىر قىلدىم، يا مۇشەببەھنى بىنى چۈشۈرۈپ، مۇشەببەھ زىكىر، مۇشەببەھ بىنىكى لازىم مانا ئىسپات قىلدىم. بۇ قىلىش ئارقىلىق دەيدىغان گەپنىڭ ئۆزىنى ئومۇمىي ئادەم بىلمەيدۇ. ئۇنى ئوقۇغان ياكى ئەسلى تەبىئىتىدە بىلگەن بىر ئادەم بولغان بولسا، ئۇنىڭدىكى بۇنىچۇ ئۇنى قىلىپ بىلىدىغانچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن ئومۇم خەلق بۇنى بىلمىگەندىكىن، مەسىلەن، نېمە ئوخشاش؟ تەشبىھگە ئوخشاش، مەجازغا ئوخشاش ۋە كىنايىگە ئوخشاش. مانا مۇشۇنداق شۇ مەزمۇننى بىلدۈرۈشتە تەشبىھ قىلىپ كەلتۈرۈپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم مەجاز قىلىپ كەلتۈرۈپتۇ، يا كىنايە قىلىپ شۇنى قىپتۇ، كەلتۈرۈپتۇ. كىنايە، مەجازنىڭ ئىچىدە ئىككىسى بار. يەنى نېمە ئۇ؟ مەجاز مۇرسەل دەيدىغان. يەنە بىرسى نېمە؟ ئىستىئارە دەيدىغان مۇشۇنداق مەجازچۇ بار. مەجاز بولغاندىكىن مەجاز مۇرسەل، مۇشۇنداق بولغان مۇشۇنىڭدا ئاندىن كېيىن ئۇ گەپنى مانا ئىستىئارە قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئۇنى ھەر خىل ئۆزىنىڭ پىكرى، قابىلىيىتىگە ئارقىلىق مۇنداقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە، ھەممە ئادەم بىلمەيدۇ. مانا كىنايە. يەنى بىر ئادەم يەنە بىر گەپنى ئۆزى كىنايە قىلىش ئارقىلىق نېمە قىپتۇ، ئۇنى بىلدۈرۈپتۇ. بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە يەنە ھەيئەتلەرنى زىكىر قىلغانغا ئوخشاش. يەنى ھېلىقى گەپنى، ھېلىقى مەزمۇننىڭ ئۆزىنى ھېلىقى ئادەم كىشىلەرگە بىلدۈرۈشتە شېئىر ئوقۇپ يا كىتاب يېزىپ، مۇشۇنداق بىر مۇنچە نېمىلەر باركەن، ئۇ يەردە بىر مۇنچە ھەيئەتلەر باركەن. مانا ھەيئەت، يەنى سۈپەتلەر. يەنى بىر نەرسىنىڭكى، ھېلىقى نەرسىنىڭ بىر مۇنچە خارىجىي بىر سۈپىتى باركەن. شۇ سۈپەتنىڭ ھەممىنى دېيىشنى ئادەم بىلمەيدۇ. ئۇنى شۇ تەتقىق قىلىپ، پىكىر قىلىپ، تەكشۈرگەن ئادەم بىلىدۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشاش، ئاشۇنداق بولغان بولسا، مەسىلەن، مانا ئۇ چاغدىكى بۇ دالالەت قىلىدۇ بىر نېمىگە، سۈپەتكە. ھېلىقى ھەيئەتنىڭ ئۆزى ئۇنىڭدا بولغان بىر ھېلىقى ئاشۇ دېمەكچى بولغان گەپنىڭ ئۆزىنىڭكى، يەنى مەقسەت ھېلىقى نەرسىنىڭ ئۆزىنىڭ بىر سۈپىتى ئۇقۇپتۇ، ئۇقتۇرۇپتۇ. مەسىلەن، نېمىشقا دېسە، شۇ سۈپەتلەرنىڭكى، شۇ ھەيئەتلەرنىڭكى خاس بولغانلىق جەھىتىدىن ئانداق بىر كىشىكى شۇ سۈپەت ئۇ ئادەمنى ئىزدىچى. يەنى ئاش ئادەمگە خاس بولغان بىر سۈپەتنى بۇ ئادەم زىكىر قىلىپ، ئۇنى تېپىپ چىقىپ، مۇشتاق چىقىپتۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، مۇشتاق بولغان بولسا، مەسىلەن، نېمە ئوخشاش؟ مەسىلەن، كەۋەسفى الجواد بالتهلل عند ورود الأفات، والبخيل بالعبوس مع سعة ذات اليمين دەيدۇ ئەمدى. مەسىلەن، نېمە ئوخشاش؟ مەسىلەن، سېخىيلىق، يەنى مەردلىكنىڭكى ئۆزىنى ۋەسىپ قىلغانغا ئوخشاش تەھەللۇل بىلەن. يۈزى نېمە قىلغان؟ مانا تەھەللۇل. مانا ئۇ ھېلىقى ۋال، ۋال، ۋال قىلىپ تۇرىدىغان، مانا مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ ھېلىقى، ئۇمۇ ھېلىقى نېمە قىلغانلىقىنىڭ ئۆزى، سېخىيلىق قىلىپ، ئاشۇنداق مەردلىك قىلغاننىڭ ئۆزى، بۇ ئادەم ئاشۇ مېغىدا كۆيۈپ، مېغىزىدا. مانا مۇشۇنداق يۈز ئوچۇق، مۇشۇنداق مېغىدا شۇ كۈلۈپ تۇرىدۇ. دېگەنگە نېمە قىپتۇ؟ شۇنىڭ بىلەن سۈپەتلەپتۇ. مانا نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا شۇ ھېلىقى، مانا سائىل، يەنى سورىغۇچىلار مۇشۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە. يەنى ئاشۇ ئادەمنىڭ قېشىغا بىر ئېھتىياجى بار ئادەمنىڭ ئۆزى كەلسە، گويا بۇ ئادەم ئاشۇ قىزىل گۈلگە ئوخشاش مۇشۇنداق چىراي نېمە، مۇشۇنداق چىراي دېگەن مۇشۇنداق كۈلۈپ، ۋال، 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 شۇ مۇشۇنداق قىلىپ كېتىدۇ دەپ، سېخىي ئادەم مۇشۇنداق نېمە قىپتۇ، سۈپەتلەپتۇ. ئەمدى بېخىلنىچۇ؟ ۋە بېخىلنى مانا سۈپەتلىگەنگە ئوخشاش نېمىگە؟ يۈزى تۇتۇققا. ئەبۇسۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەبس دېگەندە يۈزى تۇتۇق، سۈرۈن. سۈرۈن يۈزىگە نېمە قىپتۇ؟ بېخىل ئادەمنى ئوخشىتىپتۇ. مانا شۇ بېخىل ئادەمنى سۈپەتلىگەنگە ئوخشىغان نېمىگە؟ يۈزى سۈرۈنگە. بېخىل ئادەم دېگەن بىر نەرسە، بىر ئادەم سوراپ كەلسە، بېخىل ئادەمنىڭ يۈزى مۇشۇنداق نېمە قىلىپ كېتىدۇ، سۈرۈنلۈكتىن، مانا مانىغا ئوخشايدۇ دەپ مۇشۇنداق دەيدۇ. مانا يولنىڭكى، مانا قولىنىڭكى كەڭرىشى بىلەن. يەنى بۇ ئادەمنىڭكى يۈزى نېمە؟ مۇشۇنداق يورۇپ تۇرىدۇ. بۇ ئادەم ناھايىتى سېخىي ئادەم. ما ئادەمنىڭكى يۈزى نېمە؟ مۇشۇنداق سۈرۈن، گويا ئاشۇ نېمىدەك، كۆلگىدەك ياكى قاپقارا بىر يەردە قارىداپ كېتىدۇ، مۇشۇ كۆلگىدەك دەپ مۇشۇنداقچۇ قىپتۇ. كېلىشتە بۇنى قولى بەك كەڭرى ياكى قولى بەك تار، بەرگىلى بولمايدۇ دېگەنلىكنى مۇشۇنداق سۈپەتلەپتۇ. سۈپەتلەپ ئاندىن كېيىن مۇشۇنىڭدا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭدا ھەممە ئادەم بۇنى چۈ بىلمەيدۇ. بىلمىگەن بولسا، ئەگەر قاراپ باقىمىز. ئەگەر ئورتاق بولسا ئادەملەر، مانا شۇ ۋەجھىي دالالەتنى ئۇقۇشتا. ئاشۇ دالالەتتىكى ۋەجھىسى نېمە قىلىشتا، ئۇقۇشتا ئورتاق بوپتۇ بۇ ئادەملەرنىڭ ئۆزى. ھەممە ئادەم بۇنى نېمە قىلىدىكەن، ئۇنى بىلىدىكەن. ھەممە ئادەم ئۇنى نېمە قىلىدىكەن؟ مەسىلەن، سېخىي ئادەمنى مۇنداق سۈپەتلەپ، بېخىل ئادەمنى مۇنداق سۈپەتلەش دېگەندەك، مانا بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ھەممىسى ئادەم نېمە قىلىدىكەن؟ ئورتاق بۇنى بىلىدىكەن. نېمىشقا؟ مانا ئۇ سۈپەتنىڭكى ئۆزى بۇ ئىككىسى ئورۇن ئالغانلىق جەھىتىدىن. ئۇ ئىككىسى قاۋۇ، بىرسى ئىنسانلارنىڭكى ئەقلىدە، يەنە بىرسى ئىنسانلارنىڭ نېمىسى، ئادەتلىرىدە. بۇ مۇشۇنداق نېمە ئىكەن، مۇشۇنداق ئۇ ھەممە ئادەم بىلىپ كېتىدىكەن. مۇشۇنداق، يەنى ئۇ ھېلىقى ۋەجھىي دالالەت، يەنى ئىلىم باياننىڭكى، ئىككىنچى پەننىڭكى نېمىسى، تەشبىھ ۋە ھاكازا بىر نەرسە قىلىشتىمۇ، ئۇ ئادەم بىر قانچە ئىلىم ئاشتاق تەپەككۇر مۇنداق كەتسىمۇ، لېكىن ئومۇمىي ئادەملەرنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭ ئەقلىدە ۋە ئۇنىڭ ئادەتتە مۇشۇنداق ئومۇملىشىپ كېتىپتۇ. ئومۇملىشىپ كەتكەن بولسا، مەسىلەن، يولۋاسنى تەشبىھ قىلغانغا ئوخشاش، باتۇر ئادەمنى ئوخشاتقانغا ئوخشاش يولۋاسقا ۋە قولى ئوچۇق مەرد ئادەمنى ئوخشاتقانغا ئوخشاش نېمىگە؟ ئۇ بەھرىگە. يەنى دېڭىزغا نېمە قىپتۇ، ئۇنى ئوخشىتىپتۇ. مانا مۇشۇنداق ئوخشىتىشتا بىر ئادەم، ئەمما يۈزى بەك ئوچۇقكەن، مانىڭكى يۈزى بەك نېمىكەن، سۈرۈنكەن دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، بۇنى ھەممە ئادەم بىلىدىكەن. مۇشۇنداق بولسا، ئۇ چاغدا بۇنداق نېمە، بۇنداق شېئىرنىڭكى ئۆزى، بۇ ئىككىنچى بولغان بۇ شېئىرنىڭ ئۆزى، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئۇنى ۋەجھىي دالالەت، يەنى ئاشۇنداق قىلغان، ئاشۇ ۋەجھىي دالالەت بولغان ئىلىم باياننىڭكى ماجاز، كىنايە، تەشبىھ دېگەن يول ئارقىلىق مۇنداق قىلىپ چۈشەندۈرۈپ قويغان بولسا، بۇنى ئەۋۋالقىغا ئوخشاش قىلىمىزكى، بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مەقبۇل شۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. ئۇنى ئوغرى دەپ نېمە قىلمايتتۇق ئۇنى؟ شۇ ئۇنى ئوغرى دەپ، مانا پالان ئادەمنىڭ كىتابىدىن ياكى يازمىسىدىن، مۇشۇنداق شېئىردىن ئوغرىلاپچۇ ئېپتۇ دەپ نېمە قىلمايمىز ئۇنى؟ ھېسابلىمايمىز. ھېسابلىماي، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ مەقبۇل. يەنى بۇ ئادەممۇ مۇشۇنداق قىپتۇ دەيمىز ئىنسان بولغاندىكىن دەيدۇ. وإلا جاز أن يدعى فيه السبق والزيادة. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، يەنى ئۇنداق بولمىسىكىن، بۇ، يەنى ئىنسانلارنىڭكى ئۆزى شۇ مەنىنى ھېلىقى ۋەجھىي دالالەت بىلەن ئۇقتۇرۇشتا ئىنسانلارنىڭكى ئادىتىچۇ ئۇنداقچۇ ئەمەسكەن. يەنى ئادەتلەنمەپتۇ. ئۇنىڭ ئەقىلدىمۇ يوقكەن، يەنى پۈتۈن ئادەتلەردىمۇچۇ ئۇ يوقكەن. يوق بولغان بولسا دۇرۇس بولىدۇ. ئەمدى يوق بولدى-دە ئەمدى. يوق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاۋۋالقى شائىرنىڭكى ئوغرىلايدۇ ئەمدى كىتىبىدىن يازغۇچىلارنى. ئۇنداق بولسا قاراپ باقىمىز. ئۇ چاغدا دۇرۇس بولىدۇ، شۇكى داۋا قىلىنغاي. مانا شۇ دېگەن ئاشۇ شېئىرنىڭكى ئۆزىدە. ئاشۇ شېئىرنىڭكى ئۆزىدە نېمە قىلىنغاي، ئۇنى داۋاچۇ قىلىنغاي. داۋا قىلىنىدۇ. داۋا قىلىنغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ۋە زىيادەتنى. يەنى داۋا قىلىنغاي ئۇنىڭدا ئىلگىرى بولۇشى. يەنى ئۇنىڭدا نېمە؟ مەن ئىلگىرى ئېيتتىم. ما بۇرۇن يازغان ۋە شۇنىڭدەك زىيادە. مەن ئۇنى ئەكەلگەن بولساممۇ، مەن ئىككىنچى قېتىم مانا مەن باشقا بىر نەرسە قوشۇپ، مەن مۇشتاق نېمە قىلدىم ئۇنى، مەن ئەكەلدىم دەپ، مەن مۇشتاق نېمە قىلىدىغان گەپ ئۇنى دەيدىغان گەپ. ئەمدى شۇ گەپنىڭكى ئۆزىدە، ئاشۇ گەپنىڭ ئۆزىدە، يەنى كەلتۈرگەن ۋەجھى دالالەت، تەشبىھ، ئىستىئارە، كىنايە دېگەن گەپنىڭ ئۆزىدە كىمنىڭكى سەبەقەت بولسا، يەنى كىم، ئەمدى ھەممە ئادەم بىلمىگەندىن كېيىن، بۇ ئادەم بۇنى بىلگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن كىم ئىلگىرى بولغان بولسا ۋە شۇنداق زىيادەت بولغان بولسا، بۇنى نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى داۋا قىلىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدۇ. دۇرۇس بولۇپ، ھە، مەن نېمە قىلدىم؟ مەن باشتا دېگەنتىم، مەسىلەن. مەن ئۇ ئادەم ئەمەس، ئۇنىڭدىن باشتا بۇ گەپنى مەن كەشىپ قىلىپچۇ، مۇنداق تەشبىھ قىلىپ، ئىستىئارە قىلىپ، كىنايە قىلىپ، مەن بۇنى بىلدۈردۈم. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى گېپىنىڭ ئۆزىگە مەن باشقا نېمە بولغان بولسا، مەن ئوشۇق قىلىپ، زىيادە قىلىپ، يوق بىر گەپنى ئەكەلدىم، دەپ مۇنداق دېسە، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. چۈنكى ھەممە ئىنسان بۇنى بىلمىگەندىكىن. شۇڭا ھەممە ئىنسان ئۇنداق بىلمىگەندىكىن، ئۇنى خۇسۇسىي، ئالاھىدە بىر ئىنسانلار ئوقۇغان مۇشۇنداق ئادەمنى بىلگەندىكىن، يەنى ئىنساننىڭكى تەبىئىتى، يەنى ئەقىل تەپەككۇرى ئۇ بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. كىمنىڭكى تالانتى ئەڭ يۇقىرى بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئوخشىمىغان بىر شەكىلدە بىر نەرسە كەشىپ قىل دېيىش ئارقىلىق مۇشۇنداق ئۇقتۇرۇش بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. مانا بۇ دۇرۇس بولىدىغان، مانا بۇ دۇرۇس بولىدىغان بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ مانا بۇ ئىككى. يەنى بۇ ئادەمنىڭكى ھېلىقى ئاشۇ گەپنىڭكى ئۆزىدە ھېلىقى ۋەجھى دالالەت، دالالەتنىڭكى يولى ئومۇمىي ئىنسان نېمە بولمايدىغان، ئورتاق بولمايدىغان. ئورتاق بولماي، ئۇنى ئالاھىدە بىر ئىنسانلارنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىدىغان، ئۇنى ئوقۇيدىغان. مەخسۇس يازىدىغان يا كىتاب يازىدىغان تەپەككۇر، مۇتەپەككۇر ئىنسانلار. مانا مۇشۇنىڭكى ئورتاق بولمىدى. ئەمدى مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ گېپىنىڭكى ئاشۇنداق بولۇشىنىڭكى ئۆزى بۇ قانچە قىسىم بولىدۇ؟ ئىككى قىسىم بولىدۇ. بىرسى خاسسىيۇن فى نەپسىھى غەرىبۇن. مانا بۇ ئىككىسىنىڭ بىرسى بىر خاس، ئۆزىگە. يەنى ئۆزى بۇ ئادەم ئىجاد قىلغان بولىدىكەن. ئۇ نېمە ئۇ؟ ئۇ گەپنىڭكى ئۆزى ئۇ غەرىب. يەنى جىق ئادەم نېمە قىلمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. غەرىب دېگەن ئۆزى بار بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە غەرىب ئەمەس. يەنى ئۇ ئادەمنى كەلتۈرگەن ئۆزى شۇ ۋەجھى شەبەھ، تەشبىھ ياكى ئىستىئارە كىنايە قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ مەزمۇنى بىلدۈرۈپتۇ، ئەمما بۇ ئادەم باشقا ئوقۇغان ئادەم بىلمەيدىكەن. پەقەت شۇ ئادەملەر، مەلۇم قىسقا ئادەملەر بىلىدىكەن. يەنى بۇ نېمە بۇ بىر قىسىم. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاممىيدۇركەن، يەنى ئومۇمىي خەلققە، يەنى ئومۇمىي شۇ ئەقىللىق تەپەككۇر، ھەممە ئىنسان بىلمەيدىغان، ئەمما شۇ دائىرىنىڭ ئىچىدىكى ئىنسانلار بىلىدىغان ئاممىيدۇركەن، بۇنىڭدا تەسەررۇپ قىلىندى. بۇ ئادەم ئىككىنچى قېتىم ئازراق نېمە قىلدى، بۇنى ئۆزگىرىش كىرگۈزدى. ئانداق مۇناسىۋەتلىكى چىقىرىدۇ بۇ، بۇ ھېلىقى تەسەررۇپ، ئۇ ھېلىقى كەلتۈرگەن شېئىرنىڭ ئۆزىنى ئىپتىزالدىن. غارابەتكە نېمە قىلغان گەپ، چىقارغان گەپ. يەنى ئومۇميۈزلۈك ھەممە ئادەم بەزىدە دەيدۇ، ھەممە ئادەم ئاشۇ ھېلىقى ئىشلىتىۋەرگەن بۇنداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىدىن نېمىگە چىقىرىدىغان گەپ، ئۇنى غەرىبلىك چىقارغان گەپ. ئۇنى ئازراق ئۆزگەرتىش كىرگۈزدى. ئىككىنچى ئادەم، مانا قانداقكى يۇقىرىدا، شۇ ھېلىقى ئىلىم باياننىڭكى نېمىسىنى ئوقۇپ كەتتى، ئۇ يەردە يۇقىرىچە ئۆتۈپ كەتتى. مەسىلەن، ئاشۇ تەشبىھ ئىستىئارىنىڭ ئۆزىدە مانا ئاشۇ يەردە كۆردۇق. ھەر شائىرلار بار، مۇتەنەببى، ئاشۇ دېگەندەك ھەم ئاشۇ سەپىي مۇئەللەقاتنىڭكى ئاشۇ شائىرلىرى بار. ئاشۇنىڭكى شېئىرىنى ئوقۇسا ئادەم ھەيران قاپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا مانا مۇتەنەببى دەيمىز، ئۇنىڭدىن باشقا ئىبنى جەرىر دەيمىز، ھەنزەلى دېگەندەك ئاشۇنداق شائىرلار بار. شائىرنىڭكى ئۆزىدە بۇ ئادەم يۇقىرىقى بۇرۇنقى ئۆتكەن شېئىرنىڭكى ئۆزىدە قىسمى. لېكىن بۇنى ئومۇميۈزلۈك بۇ ئازراق ئۆزگەرتىش كىرگۈزۈش ئارقىلىق بۇنى نېمە قىلىدىغان گەپ، بۇنى ئىپادىلەيدىغان گەپ. مانا مۇشۇنداق بولسا، ئەمدى ئۇ چاغنىڭ بۇنىڭغا قاراپ باقىمىز. قاراپ باقساق، ئۇ چاغنىڭ ئالغانلىق ۋە ئوغرىلىغانلىق ھەم نېمە بولىدۇ؟ ئىككى بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئىككى خىلچۇ بولىدۇ. ئىككى خىل بولۇپ، ئادەم ئانى كۆچۈرۈپ ئېلىۋەپتۇ. ما ئادەم نېمە قىلىپتۇ؟ مانا ئازراق قوشۇپتۇ. مانا ئوغرىلىۋەپتۇ. دېگەننىڭ ئۆزى قانچە بولىدىكەن؟ ئىككى نەۋ بولىدىكەن. بىرسى زاھىر، يەنە بىرسى غەيرىي زاھىر. مانا ئوپئوچۇق ئادەمنىڭكى ئېلىۋالغان ئوپئوچۇق. يەنە بىرسى نېمە؟ ئۇنى ئوپئوچۇق ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ مەخپىي. ئەمما زاھىر، ئۇ زاھىر بولغىنى قانداق دېسە، ئەمما زاھىر ئۇ شۇكى ئېلىنغاي مەنانى. مەنانىڭ ھەممىسىنى. يەنى ئىككىنچى ئادەم، ئىككىنچى كەينىدىكى ئادەم، ئوغرىلىغان ئادەم، ئەۋۋالقى ئادەمنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنى ئومۇمىسىنى نېمە قىلغاي؟ ئالغاي. يا ئېلىشتا ئەۋۋالقى ئادەمنىڭكى لەپزىسىنىڭكى ئۆزىنى ئالىدۇ، شۇ لەپزىنىڭ ئوخشاشلا. قانداق بولسا شۇنداق بولىدۇ، يا بەزىسىنى، ياكى يالغۇز شۇ لەپزىسىنى ئالىدۇ. مانا بۇنداق بىر ئالىدۇ. ئالغان بولسا، ئۇ چاغىمىزدا قاراپ باقىمىز يەنە. ئەگەر ئېلىنسا لەپزىنى، يەنى ئىككىنچى كەلگەن يازغۇچىنىڭ ئۆزى، بۇرۇنقى كەلگەندىن ئىككىنچى قېتىم يازغان، شېئىر ئوقۇغان، كىتاب يازغان ئادەمنىڭ ئۆزى ئەگەر بىر لەپزىنىڭ ئۆزى، ئەۋۋالقى ئادەم لەپزىنىڭ ھەممىنى نېمە قىپتۇ، ھېچقانداق بىر ئۇنى ئۆزگەرتمەستىن. ئۇنىڭكى نەزمىدە. ئۇ بىرىنچى شائىرنىڭكى، بىرىنچى يازغۇچى ئىلگەركى ئۆتكەن ئاشۇ ئادەمنىڭكى گېپىنىڭ تىزىلىشى، يېزىلىشى، شېئىر ئوقۇلۇشى دېگەن نەرسىنى ھېچقانداق ئۆزگەرتمەس، ئەينەن ئېپتۇ. ئالغان بولسا بۇنى ئىلىم، بالاغەت ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە نېمە دەيمىز ئۇنى؟ مەزمۇم. كۆردۈڭلارمۇ، ما ئادەم شۇنداق شائىر تۇرۇپ، ئا ئادەمنىڭ گېپىنى، مانا شېئىرنىڭ ئۆزىنى نېمە قىلىپتۇ بۇ ئادەم؟ ئوغرىلىۋەپتۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. نېمىشقا؟ نېمىشقا بۇ مەزمۇم دەيمىز، مۇشۇنداقمۇ قىلامدۇ دەپ تەنقىدلەيمىز دېسە، چۈنكى بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىككىنچى ئادەمدىكى سىرقەتى مەھز. ھەم مەنىدىمۇ ئوخشايدۇ ئەينەن، ھەم لەپزىدىمۇ ئوخشايدۇ. ھېچقانداق بىر ئۆزگىرتىشمۇ كىرگۈزمەيدۇ. كىرگۈزمەي، ئانا ئوپئوچۇق ئاشكارا نېمە بولىدۇ؟ ئوغرى بولىدۇ. ئوغرى بولىدۇ. ئاتىلىدۇ ئاندىن كېيىن بۇنداق بىر ئوغرىلىغان ئاشۇنداق شېئىرنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتايمىز؟ نەسخەن ۋە ئىنتىھالەن دەپ ئاتايمىز. نەسخ دېگەن نېمە؟ كۆچۈرۈۋېلىش. يەنى ئانى ئاپىرىپ كۆچۈرۈپ ئېپتۇ. ھازىرقىدەك مانا بىر نەرسە ئاپىرىپ چاپلاپلا قويۇپتۇ دېگەن ئىدى. يەنە بىرسى ئىنتىھال، ئۇ نەرسە ئۇ ئادەمنىڭ نېمىسىگە ئېلىۋېلىش. نەھلە دېگەن بەر دېگەن گەپ، يەنى بېرىلىش. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئانىدىن ئانىنى ئېلىۋەپتىكەن، مۇشتاقچۇ قىپتۇ دەپچۇ دەيمىز. قانداقكى ھېكايە قىلىندى ئابدۇللا ئىبن زۇبەيردىن. شۇنداق دەپكى، جەزمەن ئابدۇللا ئىبن زۇبەير قىلدى بۇ ئىشنى. مۇشۇ ئىشنى قىپتىكەن. كىمنىڭ سۆزى بىلەن قىپتىكەن دېسە، مەئن ئىبن ئەۋس دېگەن ئادەمنىڭ سۆزى شۇنداق قىپتىكەن. نېمە دەپتىكەن؟ إذا أنت لم تنصف أخاك وجدته على طرف الهجران. إن كان يعقل ويركب حد السيف من أن تزيمه إذا لم يكن عن شفرة السيف مذحل دېگەن مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا، مەنىسىمۇ ئوخشاش. بۇنىدا ھېلىقى مەرد، ھېلىقى ئادەمدەك بۇ يەردە نېمە قىلماقچى، بۇ يەردە دوستىنىڭكى ئۆزىنى خىيانەت قىلمىغان دوستىنى ئۆزى تەرىپ قىلماقچى. بۇنى مەئن ئىبن ئەۋس دېگەن ئادەمنىڭ گېپىنى ھەم لەپزىي مەنىسى ئوخشاش ھالەتتە كۆچۈرۈپ ئەكىپ، ما مېنىڭ گېپىم دەپتىكەن. نېمە دەپتىكەن بۇ مەئن ئىبن ئەۋس دېسە؟ قاچانكى سەن ئىنساپ قىلمىساڭ، سېنىڭكى قېرىندىشىڭغا، سېنىڭكى قېرىندىشىڭ، دوستۇڭغا سەنمۇ ئىنساپ قىلمىساڭ، بىر ئادەم سەن دوست بولساڭ، ئۇ دوست بولۇشنىڭكى ھەر ئىككىلىسىگە ئىككى تەرەپتە ئۆزىگە تۇشلۇق بىر نېمىسى بار، ھەق ھوقۇقى بار. سەن شۇنىڭغا ئادىل بىر ئىش قىلماي، ئۇ چاغدا ئىنساپ قىلماي، قانداق قىلىپسەن ئۇ چاغدا يا خىياللىق بىر ئىشنى مۇنداق قىلىپ قويۇپسەن، يا ئانداق قىلىپ قويۇپسەن، ئۇ چاغدا قانداق قىلىسەن ئۇ ئادەمنى؟ تاپىسەن شۇنداق دوستۇڭنى ھىجراننىڭكى تەرىپىگە تاپىسەن. يەنى نېمە دېگەن ئۇ ئادەم سېنى تەرك ئېتىۋاتىدۇ. سەن بىلەن دوستچۇ بولمايدۇ. دەيدۇ. ئەگەر بولسا ئۇ ئادەم ئەقىلگە ئالالىسا، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولسا، ئەقىل ھوشى مېنى جايىدا، مېنى مۇشتاق بولغان بولسا، ۋە مىنسە ئۇ ئادەم قىلىچنىڭكى بېسىغا، قىلىچنىڭكى بېسىغا نېمە قىلسا، مېنى ئۇنىڭغىچۇ، ئۇنىڭغا نېمە قىلسا، قىلىچنىڭكى بېسىغا ئۆزى مىنسە، شۇنىڭدىن كېيىن ئۇ، مانا، ئاشتاق بولسا، مانا ئۇ ئادەم ھەم ئەگەر بولسا، ئۇ ئادەم ئەقىللىق بولسا ۋە ئۇ چاغدا قانداق قىلىدۇ ئادەم؟ مىنىدۇ. قىلىچنىڭكى بېسىغا، شۇنىڭدىكى ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە قىلغاي؟ زۇلۇمچۇ قىلغايسەن. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى زۇلۇم قىلىپ، مۇنداق قىلىچنىڭكى ئورنىغا ئۇنىڭغا نېمە قىلغايسەن؟ ئۇ ئاپىرىپ دەسسىتىپ سېنى ئۆلتۈرىدۇ. سېنى ئۆلتۈرۈپ ئېتىشچۇ قىلىدۇ. سەن يۈز-يۈز قىلساڭ. ئۇنى دوستۇم دەپ ئارقىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ توغرا ئادالەت ئىنساپ قىلماي، ئاندىن كېيىن ئۇنى تەرك ئېتىپ مۇشۇنداق قىلغان ۋاقتىدا سەن ئەگەر ئەقىللىق بولساڭ، يەنى بۇ ئادەم ئەقىللىق بولسا، شۇڭا قانداق قىلغان گەپ؟ ئەقىللىق بولۇپ، مانا مۇشۇنداق بولغان بولسا، يەنە قاراپ باقىمىز. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭكى ئورنىغا زۇلۇم قىلماي ئاشۇنداق قىلغان بولسا، ئاپىرىپ ئۇ ماڭا خىيانەت قىلدى دەپ ئاپىرىپ ئۇنى قىلىچقا مىندۈرىدىغان گەپ. قاچانكى بولمىسا، ئۇ ئادەم مانا قىلىچنىڭكى بېسىدىن مەزھەل. ئۇ قىلىچنىڭكى نېمىسىدىن، ئاشۇ بېسىنىڭكى ئۆزىدىن مانا نېمە بولمىسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا يىراقلىقچۇ بولمىسا. قاچانكى مانا قىلىچنىڭكى بېسىنىڭكى ئۆزىدىن مانا يىراقلىق، يەنى، ئۇ ئادەم ئۇ نېمىدىن ئايرىلىپ كېتىش دېگەن ئاشتاق بولمىغان ۋاقتىمىزدا ئاپىرىپ بۇ ئادەم زۇلۇم قىلغان ئورنىغا ئاپىرىپ، ئۇ زۇلۇم قىلدى دەپ بولغان ئورنىغا ئاپىرىپ، ئۇ ئادەم ئاپىرىپ كاللىسىنى كېسىدىغان گەپ. سەن نېمە ئۈچۈن ماڭا خىيانەت قىلدىڭ؟ دەپ. شۇڭا ھەر قانداق ۋاقىتتا دوستنىڭ ئۆزىدە بىر دوست بولغان ۋاقتىدا ھەر قانداق ئىنساپچۇ قىلىش كېرەك. يەنى ھەر نەرسىنىڭ نېمىسى بار، ھەددى بار، شۇ ھەددىگە نېمە قىلىش كېرەك؟ مۇئامىلىچۇ قىلىش كېرەك دەيدۇ. مانا مۇشۇنى، مۇشۇ ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھېلىقى مەلىك ئىبن ئەۋس دېگەن ئادەمنىڭ ئېيتقان شېئىرىگە ئەينى دەپتۇ. مېنىڭ شېئىرىم دېگەندەك. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ ئوغرى دەپ بولىدىكەن. ئەمدى شۇنىڭكى مەنىسى باردۇر. يەنى ئۇنىڭكى نەزمىنى ھېچقانداق ئۆزگەرتمەي، ھېچقانداق ئۆزگەرتمەي مۇشۇنداق قىلغاندىكى مەنىسى باردۇر. شۇكى، مانا نېمە قىلغان، ئۆزگەرتىلگەن كەلىمىنى، كەلىمىنىڭ ھەممىنى ياكى بەزىسى نېمە قىپتۇ، ئۆزگەرتىپتۇ. مانا ئاندا بىر نەرسە مۇۋاپىق كېلىدۇ، ئۇ شۇ كەلىمىگە يا بەزىسىگە مۇۋاپىق كېلىدىغان نەرسىلەرنى ئۆزگەرتىپتۇ. مانا نېمە قىپتۇ؟ ئۆزگەرتىپتۇ. بۇمۇ مۇشۇ مەزمۇن بولغاننىڭ قاتارىدا نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئۇنى ئازراق، نېمە قىپتىكەن بۇ ئادەمنىڭكى ئۆزى؟ مانا ئازراق بۇ ئۆزگەرتمەپتىكەن. ئۆزگەرتمەي ئاپىرىپلا ئۇنى كەلىمىسىنى، ئۇنى كەلىمىسى بار گەپنى ئىشلەتسە، ئۇنى ئۇقتۇرغان يەنە بىر گەپنى دەپتۇ. يا ھەممىسىنى دەپتۇ، يا مەنىسىنى دەپتۇ، يا بەزىسىنى دەپتۇ دېگەن، بەزى لەپزىنى ئۇنىڭ، مەسىلەن، بىر مەنىنىڭ ئۆزى بىر قانچە لەپزى بىلدۈرىدۇ ئەمەسمۇ ئەمدى. شۇنى ئاشۇنداق ئىشلىتىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ بۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەزمۇننىڭ قاتارىدا شۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئەگەر، يەنى ئۆزگەرتمەيلا مۇشۇنداق قىلغان بولسا، ۋە ئەگەر بولسا، مانا بۇ ۋە ئىمكانى. ۋە ئەگەر بولسا شۇ لەپزىنىڭكى ئۆزى تەغيىر بىلەن بوپتۇ. يەنى شۇ لەپزىكى ئىككىنچى قېتىم كەلتۈرگەن ئاشۇ لەپزىنىڭكى ئۆزى ئىككىنچى ئادەمنىڭ گېپى. ئەۋۋالقى شۇ ئادەمنىڭكى، شۇ ئەۋۋالقى ئۆتكەن ئادەمنىڭ لەپزىنى سەل ئۆزگەرتىش بىلەن شۇ بوپتۇ. سەل ئۆزگەرتىۋېتىپتۇ. ياكى ئېلىنىپتۇ بەزى لەپزىنى. بەزى لەپزىنى ئېلىۋېتىپ، باشقا لەپزىنى، يەنە بەزى لەپزىنى ئۆزىدىن قوشۇپتۇ. قوشقان بولسا، ئۇنى نېمە دەپ ئاتايدۇ؟ ئۇنى ئىغارەت ۋە مەسخەن دەپ ئاتالىدۇ. يەنى تەنقىد. نېمە دەپ ئۇنى؟ مانا باسقۇنچىلىق قىلدى، بېسىپ كىردى. ئاغارە يۇغۇرى نېمە دەيدۇ؟ ئۇ كېچىنىڭ ئۆزىدە، مانا قوشنىنىڭ ئۆزى بىر يەرگە باستۇرۇپ كىرگەن بولسا، بۇنى ئاغارە دەيدۇ. يەنى باستۇرۇپ كىرگەن ئادەم ۋە كۆچۈرۈۋالغان ئادەم دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايمىز. ئەگەر بولسا ئەمدى، يەنە قاراپ باقىمىز. ئەگەر بولسا ئىككىنچىسى، ئىككىنچىسىنىڭ ئۆزى، ئىككىنچى ئۆزى سەل مۇبالىغە بوپتۇ. يەنى ئەۋۋالقى شائىرنىڭكى شېئىرىدىن ئىككىنچى كەلتۈرگەن ئادەمنىڭكى شېئىرى سەل ئانىڭغا قارىغان ۋاقىتتا مۇبالىغىراق بوپتۇ. نېمىشقا؟ شۇ ئىككىنچىسىنىڭكى خاس بولغانلىق جەھىتىدىن نېمىگە؟ بىر ئالاھىدە، بىر پەزىلەتكە. يەنى ئىككىنچى كەلتۈرگەن ئادەمنىڭكى ئۆزى بەك مۇبالىغىكەن، ئەمما بۇنىڭكى مۇبالىغە بولۇشى شۇنىڭدا بىر ئالاھىدىلىك باركەن. ئالاھىدىلىكى نېمىكەن؟ خاسكەن. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نېمىسى دەيمىز ئۇ چاغدا؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ئازراق لەپزىنى ئۆزگەرتتى، مەنىسىنى ئۆزگەرتتى. ئۆزگەرتىپ، ئۇ ئادەم بىر قانچە گەپنى تاشلىۋەتتى، ئۇنىڭ ئورنىغا باشقا بىر گەپنى ئەكەلدى. ئەكىرىپ ئاشۇنداق ئۆزگەرتىپ ئاشۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن ئۇ چاغدا قانداق قىپتۇ ئادەم؟ ئىككىنچى ئادەمنىڭ گېپى بىرىنچى ئادەمگە قارىغان ۋاقىتتا سەل مۇبالىغە. چۈنكى ئىككىنچى ئادەم بىر ئالاھىدىلىك بار، بىرىنچى ئادەمدە يوق. ئۇ، ئاشۇنداق بولغان بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇ ئوبدان ياخشى قىپتۇ ما ئادەم، رەسمىي تالانتلىقكەن دەيمىز دەيدۇ. مەسىلەن، بەششارنىڭ سۆزىگە ئوخشاش. من راقب الناس لم يظفر بحاجتهم وفاز بالطيبات الفاتك اللهج دەپتۇ. بىر ئادەمكى مانا مۇراقىب قاراپ ماراپ تۇرسا، ئۇ ئادەم ئىنسانلارغا ماراپتۇ. ئىنسانلارغا نېمە قىپتۇ؟ ماراپتۇ. يەنى ماراپتۇ دېگەن گەپ، بىر ئادەم بىر ئىش قىلغان ۋاقتىدا، ما ئىشىمنى خەق كۆرۈپ قالدىمىكىن، ۋاي كۆرمىسە بولدى، دەپ، ئۇ ئادەم شۇ ئىشنى قىلغان بولسا، بۇ ئادەم يېتەلمەيدۇ، ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتەلمەيدۇ. كۆزى بىر ئىش، ئۆزى بىر ئىشنى قىلىۋېتىپتۇ. ئەمما كۆزى خەقتە ئىكەن. نېمە دەپ قالا، مۇشتاق دېگەن بولسا، بۇ ئادەم ئۆزى شۇ قىلماقچى بولغان ئىشتىكى مەقسەت، ھاجىتىنى شۇ قىلالماي، يېتەلمەي دەيدۇ. نېمە قىلمايدۇ؟ يېتەلمەيدۇ. وفاز بالطيبات الفاتك اللهج دەيدۇ. ۋە يېتىدۇ نېمىگە؟ ياخشى مەقسەت، ياخشى خۇسۇسىيەتلەرگە. ئەل-فاتىك، ئەل-فاتىك مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يېتىدۇ دەيدۇ ئەمدى. يەنى نېمە؟ باتۇر. مانا ياخشى نەتىجە، ئوبدان ئىشلارنىڭ ئۆزىگە، مانا باتۇركى، ئۇ باتۇرنىڭكى ئۆزى، مانا نېمە ئىدى ئۇ؟ لەھج. يەنى ئۆزىنىڭكى مەقسىتى بىر نەرسە قويغان بولسا، كاللىسىدا پەقەت قىلسام بولدى، ئەمەلگە ئاشۇرسام بولدى دەيدىغان نېمە بولىدۇ؟ ئادەم بولىدۇ. بۇ نېمە؟ لەھج. مانا مۇشۇ ئادەم ئاندىن كېيىن ئۆزىنىڭ مەقسىتىگە يېتەلەيدۇ. بولمىسا، خەقنىڭكى كۆزىگە قاراپ داۋاملىق نېمە دەيكى؟ ئانداق دەمىكى، مانداق دەمىسە، بۇ ئادەم مەقسەتكە يەتمەيدۇ. مەقسەتكە يەتكەن ئادەم كۆپىنچىسى نېمە؟ باتۇر، جاسارەتلىك، خەقلەر كارى يوق. ئۆزى توغرا دەپ بەلگىلىگەن نەرسە شۇنداق قىلىش. ھەم ئۆزىنىڭكى مەقسىتى داۋاملىق ئاشۇرسام، مەقسەتنى ئەمەلگە ئاشۇرسام بولدى دەپ بىكار تۇرماي ئويلىنىپ ھەرىكەت قىلىپ تۇرغان ئادەم ئاندىكى مەقسەتكە يېتەلەيدۇ دەپ مۇشتاقچۇ دەپتەن بەششار. دېگەندىكىن شۇنىڭ بىلەن مانا، سەلىمىنىڭكى سۆزىگە ئوخشاش. نېمە دەپتۇ بۇ ئادەم؟ بۇ ھېلىقى سەلىمە دېگەن ئادەمنىڭكى ئۆزى، شۇنداق دەپتۇ. بىر ئادەم، مەن راقەبەن ناسە ماتە ھەممەن ۋە فازە بىل لەززەتىل جەسۇرۇ دەپتۇ. بىر ئادەمكى قاراپ تۇرسا، ماراپ تۇرسا، ئۇ ئادەم ئىنسانلارغا ماراپتۇ. نېمىدە؟ كۆڭلىدە. نېمە دەپ قالا، قانداق بولا دەپ، داۋاملىق ئىش قىلغان ۋاقتىدا ئىنسانلارغا قاراپ ئىش تاققان بولسا، بۇ ئادەم ئۆلىدۇ، غەم قىلىپ ئۆلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم كۆرۈپ قالغانمىدۇ، يا نېمە بولغانمىدۇ دەپ، ئۇ ئادەم ئۆلىدىكى، ئۇ ئادەمنىڭكى ئىشى ئەمەلگە ئاشمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئاشمايدۇ. ۋە لېكىن يېتىدۇ، مانا نېمىگە؟ لەززەتكە. جاسارەتلىك ئىنسان. دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مانا بۇ ئىككىسىنىڭكى مەنىسى نېمە بولدى؟ ئازراق لەپزى بىزگە ئوخشاشمىدى. ئەمدى نەزمدىمۇ ئوخشاش، يەنى ئۆزگەرتىپ بىر گەپنى نېمە بولدى؟ ئۆزگەرتتى، ئەمما بىر گەپنى، ئىككى گەپنى تاشلىۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا يەنە بىرىنى ئەكىرىپ، مانا مۇشتاق قىلدى. قىلغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى ئادەمنىڭكى ماۋۇ ماتە ھەممەن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ بىر قەدەر ئۇ ئالاھىدىلىك بار. بولغاندىكىن ئۇنى بۇ ئانىدا نېمە قىپتۇ؟ ئوغرىلاپتۇ دەپ ئۇنداق شۇ دېمەيمىز دەيدۇ. ئۇ ئەگەر بولسا شۇ ئىككىنچىسى، شۇ ئەۋۋالقىسى نېمە بوپتۇ؟ تۆۋەن بوپتۇ. نېمە بوپتۇ؟ تۆۋەن بولغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ مەزمۇم. نېمە قىپتۇ؟ ئۇنى تەنقىدلەيمىز. مۇشتاقمۇ ئىش قىلامسەن؟ دەپ ئاشتاقچۇ دەيمىز دەيدۇ. مانا ئەبى تاممامنىڭ سۆزىگە ئوخشىغان. ھەيھاتە لا ياتى زامانۇ بىمىسلىھى، ئىننە زامانە بىمىسلىھى لەبەخىلۇ دەپتۇ. ھەيھاتە، يىراق بولۇپ كەتتى. ئۇنداق ئىشچۇ يوق. ئۇنداق ئىشچۇ يوق، ھايھاي، دەيدىگىنى. نېمىشقا؟ كەلتۈرمەيدۇ زامان، بۇنىڭكى ئوخشىشى نېمە قىلمايدۇ، كەلتۈرەلمەيدۇ. ئەمدى بۇنداق ئوخشىغان ئادەم يوق، ھايھاي، تۈگىدى. جەزمەن نېمىشقا؟ جەزمەن زامان بۇ مەن دەڭلىغان مەمدۇھنىڭكى ئوخشىشىنى كەلتۈرۈشكە نېمىدۇر ئۇ؟ بېخىلدۇر. ئۇنداق بىر ئادەم شۇ كەلتۈرەلمەيدۇ دەپتۇ. ھېلىقى ئادەم داڭلاپ ئەمدى. ۋاي، بۇ مىسلىدەك ئادەم يوق دەپ. ئەمدى ئەبى تەييىبنىڭ سۆزى. أعطى الزمان سخاءه فسخى به، ولقد يكون به الزمان بخيلا دەپتۇ. بۇنىڭدا. مانا تاجاۋۇز قىلدى زامانغا، زاماننىڭكى سېخىيلىقى نېمە قىلدى؟ تاجاۋۇز قىلدى. شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ زاماننىڭ ئۆزى، مانا سېخىيلىقى زامانغا تاجاۋۇز قىپتۇ. يەنى سېخىيلىقنىڭ ئۆزى گويا بىر ئادەم ئوخشىتىۋاتىدۇ. يەنى زاماننىڭ ئۆزى، ئوبدان ئادەمنىڭ ئۆزى، زاماننىڭ ئۆزى ئۆتۈپ، شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ ئۇنى يوقىتىپ، شۇنىڭ بىلەن سېخىيلىق قىلدى. بۇ زامان، بۇ مەن دەڭلىغان ئادەمنى نېمە قىلدى؟ سېخىيلىق قىلىپ، ساخا دېگەننى ناقىس، يەنى ئۇ ئادەمنى شۇ كەلتۈردى. نېمە قىلدى؟ ئۇنى دۈشمەن ئۈستى يېڭىپ، ئۇنى نېمە قىلىپ، قانداق قىلسا زامان ئۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلىپ، شۇنىڭ بىلەن مەن دەڭلىغان يەنە مەمدۇھنىڭ ئۆزى شۇ كەلتۈردى. مانا كەلتۈردى. ھازىر بار. ئۆزى سىلەر دېمەكچى. ۋە بەزىدە بولۇپ قالىدۇ، شۇ ئادەمنىڭكى ئۆزىنى كەلتۈرۈشكە زامان بەخىل بولۇپ قالىدۇ. نېمە ئۇ؟ پىششىقچى بولۇپ قالىدۇ، ئۇنداق زامان كەلمەيدۇ سىلدەك ئادەم، دەپتۇ. دېگەن بولسا، بۇ ئەبۇ تەييىبنىڭكى سۆزى، بۇ ئىككىنچى قېتىم كەلگەن نېمە سۆز. ئەمما بۇ ئاۋۋالقى سۆزدىن نېمە ئۇ؟ تۆۋەن. تۆۋەن بولغاندىن كېيىن ئانى، چۈنكى ئەبى تامامنىڭ سۆزى بىر قەدەر ئۇ نېمە ئوچۇق ھەم بىر قەدەر ئۇ جىق مەنىنى بىلدۈرىدۇ. ما ئەبى تەييىبنىڭ سۆزىچۇ ئۇنىڭدىن كىچىكرەك ئۆزگەرسىمۇ، لېكىن ئۇنىڭ تۆۋەن. تۆۋەن بولغاندىكىن بۇ نېمە بولدى ئۇ؟ ئەبۇ تەييىب شۇنداق كاتتا بىر شائىر بولسا، ما شېئىر كەلگەن ۋاقتىدا بۇ ئوبدان بولمىدى دەيمىز دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر بولسا، وإن كان مثله فأبعد من الذم والفضل الأول دەيدۇ. ۋە ئەگەر بولسا شۇ ئىككىنچىسى ئەۋۋالقى ئوخشاش بوپتۇ. يەنى ئەۋۋالقى ئالغان ئادەمنىڭكى، ئاشۇ شېئىرنىڭكى ئۆزىدىن سەل نېمە بوپتۇ؟ ئوخشاش بوپتۇ. نېمىدە؟ گۈزەللىكتە. ئۇمۇ ئوخشاش، بۇمۇ نېمە ئىكەن؟ ئوخشاش ئىكەن. ئوخشاش بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئىككىنچىسى ئەڭ يىراقتۇر زەممىدىن. ئىككىنچىسى بولغان، يەنى فأبعد من الذم دېگەن ئىككىنچى قېتىم ئالغان ئادەمنىڭكى شېئىرى ئۇ چاغدا زەممىدىن سەل نېمە يىراق. ئۇنى تەنقىدلەپچۇ قىلمايمىز. لېكىن، والفضل للأول. لېكىن بۇنىڭدىكى پەزىلەت كىم ئۈچۈن بولىدۇ؟ ھەر ئىككىسى ئوخشاش بولغاندىكىن، ئەۋۋالقى شائىرنىڭكى ئۆزى ئۈچۈنچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مانا ئەبى تامامنىڭكى سۆزىگە ئوخشاش. لو حار مرتاد المنية لم يجد إلا الفراق على النفوس دليلا دەپتۇ. مانا ئەبى تامام مانا مۇشۇنداق دەپتۇ. ئەگەر ھەيران قالغان بولسا ئىدى، ئۆلۈمنى تەلەپ قىلغان ئادەم. مەنىيەت دېگەن نېمە؟ ئۆلۈم تەلەپ قىلغان. مۇرتاد دېگەن رادە يەرىدۇ، يەنى تەلەپ قىلدى، ئىزدىدى دېگەنگە مەنە ئىدى. ئەمدى ئۆلۈمنى تەلەپ قىلغان ئاشۇنداق باتۇرنىڭ ئۆزى ئەگەر ھەيران قالغان بولسا ئىدى، تاپالمايدۇ. ئاشۇنداق ئۆلۈمگە ھەيران قاپتىمەن، ئۆلسەم بولدى، قانداق نەرسە دەپ ئاشۇنداق قىلغان بولسا، تاپالمايدۇ. مانا ئۇ ئادەم شۇ ئۆلۈمنى نېمە قىلالمايدۇ، تاپالمايدۇ. پەقەت ئايرىلىشنى تاپىدۇ، نەپسلەرگە دەلىلچۇ تاپىدۇ. يەنى نەپسلەرگە نېمە؟ نەپسلەرگە ئايرىلىش. يەنى باشقا بىر ئىنسانلارنىڭكى نەپسىدىن سىز ئۇنىڭدىن نېمە قىلىڭ، ئۇنىڭدىن ئايرىلىڭ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سىز ئۆلۈمگە نېمە قىلىسىز، ئۇ چاغدا يېتەلەيسىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مەن ئۆلسەم بولدى، مەن بىر نەرسە قىلسام بولدى دەپ ئولتۇرۇپ، سىزگە باشقا ئادەمنىڭكى نەپسلىرى يا ئۇلۇغ كىرىپ، مېنىڭ بالا-ۋاقام بار، خوتۇنۇم بار، ما يەرگە ئۇرۇش چىقىپ قالسا، مەن جىھاد چىقىپ قالسام دېسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز، ۋاي، مەن شېھىت بولىمەن، مەن جەننەت ئاشىقى دەيدىغان گەپچۇ، ئۇنىڭغا نېمە قىلمايسىز، ئۇنىڭغا يېتەلمەيسىز. سىز بوپتۇ، قەلبىي تەرەپتىن قانداق قىلىشىڭىز كېرەك؟ ئاشۇ سىز ياخشى كۆرىدىغان ئاشۇ ئادەمدىن رەسمىي ئايرىلىشىڭىز كېرەك. ئايرىلغان ۋاقىتتا ئۆزى ئۈچۈن يېتەلەيسىز. بولمىسا قىلمايسىز، ئۇنىڭغا يېتەلمەيسىز. بۇ ئاغزى قۇرۇق گەپ دەپتۇ. مانا ئەبى تەييىبنىڭ سۆزىكى، لولا مفارقة الأحباب ما وجدت لها المنايا إلى أرواحنا سبل دەپتۇ. ئەگەر دوستلاردىن ئايرىلىپ كېتىش بولمىغان بولسا ئىدى، تاپالمايتتى. ما وجدت لها المنايا إلى أرواحنا سبلا. تاپالمايتتى بۇ ئايرىلىپ كېتىش، مانا ئۇ ئايرىلىپ كېتىش ئۈچۈن ئۆلۈملەر بىزنىڭكى روھلىرىمىزغا يولنى نېمە قىلمايتتى، تاپالمايتتى. مانا بىزنىڭكى روھلىرى، جانلىرىمىزغا بولغان يولدىكى، يەنى نېمە، بىزنىڭكى جانلىرىمىز ئۆلۈشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسىلەرنى تاپالمايتتى. ئەگەر نېمىدىن بولمىغان بولسا، مۇشۇ ئەھباب، دوستلاردىن ئايرىلىپ كېتىشچۇ بولمىغان بولسا، دوستلاردىن ئايرىلىپ كەتتى بۇ ئادەم، ئاندىن كېيىن نېمە بولدى؟ ئۇ چاغدا مانا بىزنىڭكى ئۆلۈپ كەتكەن قالغان روھ دوستلىرىمىز بار. بۇنىڭغا نېمە قىلدى بۇ ئادەم؟ ئۇنىڭغا يەتتى. يەنى دېمەك، ھەر ئىككىلىسىكى شېئىرنىڭكى ئۆزى، ھە، نېمە ئۇ؟ ئەمدى ئاۋۇ ئەبى تەممام بىلەن بۇ ئەبى تەييىب دېگەن ئادەمنىڭكى ئىككىلىنىڭ شېئىرى مەزمۇندا ئوخشاش. نېمە بولدى ئۇ؟ ئۇنىڭدا ئوخشاش، شۇ بولدى. ئوخشاش بولغان بولسىمۇ، ھەر ئىككىسى بىر ئالاھىدە بىر مەزمۇندا بولدى. ئەمما ئىككىنچىسى بولغان ئەبى تەييىبنىڭكى بۇ يەردە سۆزى ئەۋۋەلسى قارىغان ۋاقتىمىزدا سەل بىر قەدەر تۆۋەن. ئۇ چاغنىڭ نېمە؟ بىر قەدەر تۆۋەن، ئەمما، ئۇ ھېلىقى ئەينەن ئوخشاپ قېلىشتىن نېمە ئۇ؟ سەل يىراق. ئۇ چاغدا تەنقىدچۇ قىلمايمىز. ھو، سەن ئانى ئوغرىلاپتۇ دېمەيمىز. لېكىن بۇ مەزمۇننى بىلدۈرۈشتە، يەنى ئۆلۈپ جەزمەن ئۆلىمەن دېمەكچى بولغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئاشۇ ياخشى كۆرگەن نەرسە ئايرىلىپ كېتىش كېرەككەن دېگەن بۇ مەنىنى ئۇقتۇردىما؟ ئۇقتۇرغاندىن كېيىن بۇ مەنىنى كەشىپ قىلىپ دېيىشتە، ما مەزمۇننى دېيىشتە، بۇنىڭكى ئەۋزەللىكى، بۇنىڭ پەزىلەت كىمگە مەنسۇپ؟ يەنى ئەبى تەممامغىمۇ شۇ مەنسۇپ دەيمىز. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.